ماہ درک فی سر شامی ماہ درک فی سر شامی ماہ سینگے پھلکیں بھی پھلکو نرمگو زرخیزیں ماہ سینگا بوٹگ بار باں پھلانگو پھلے دو گلیں ماہ لال چنتو چھوٹوا سینگاری پھلاں شے بھی اے بھرشیں بو برو مستاداں برو پیغامی درائی جا بیا سر شامی برّاں پہ مچھر دیوانگ پھلانی سرائے بھونرے بھی آسانی سرائے پروانگ آسی روخ بنت چوٹو ٹھالاں بستگیں پھل بنت لالاں رنگ بھی سہریں لالی شاند بھی مستا گوانجنا گالی با پجا مست چو بالی با میلے ساتے سالی با دیدے جھلکی روندارا بلاں کوشاں حیرنش مست سہ سے منظوریں